ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي اسد علي ڀرڳڙي رپورٽ موجب عمرڪوٽ ۾ 5 فيبروري يوم يڪجهتي Kashmir rally deputy commissioner office Umerkot کان طاهر علي ميمڻ جي قيادت ۾ نڪتي جڏهن ته ٻي ريلي پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن پاڪستان رحيمداڻي اڪيڊمي طرفان خاصخيلي چوڪ کان نڪتي جڏهن ته قيادت مينارٽي ونگ صوبي سنڌ جي صدر مهيندر ديو لکاني، رسول بخش رحيمداڻي، روبينا محبوب قائم خاني، ايسٽر شڪيل، صوفي سڄڻ سنڌي، ڊاڪٽر لال چند کتري، لال بخش لاشاري، سردار محمد سليم خاصخيلي ۽ ٻين خاصخيلي چوڪ مان نڪرڻ واري يوم يڪجهتي ڪشمير ريلي ۾ وڏي تعداد ۾ اقليتي عوام، عيسائي برادري، هندو ڪميونٽي، ٻارن سميت ماڻهن شرڪت ڪئي. ريلي مهيشوري پاڙي ۾ پهتي، جتي گل نڇاور ڪيا ويا. ريلي عمرڪوٽ پريس ڪلب کان ٿيندي ڊپٽي ڪمشنر عمرڪوٽ جي آفيس پهتي، جتان هڪ وڏي ريلي جي شڪل ۾ ريلي يوم يڪجهتي ڪشمير جي حوالي سان ڊپٽي ڪمشنر عمرڪوٽ طاهر علي ميمڻ، پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن مينارٽي ونگ صوبه سنڌ صدر مهيندر ديو لکاني، پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن پاڪستان جي ضلعي چيئرمين رسول بخش رحيمداڻي، چيئرپرسن روبينا محبوب قائمخاني، مينارٽي ونگ ضلعي chairperson Easter Shakeel, doctor Lalchand Khatri, D H O Arjun, professor degree college Umerkot Abdul Rauf Soomro, Maulana Nazar Muhammad Dars high school 2 جو پرنسپال محمد زمان کوسو، يونس مسيح، غلام حسين خاصخيلي، سردار محمد سليم، عادل حسين رحيمداڻي ۽ ٻيا وڏي تعداد ۾ ريلي جي صورت ۾ پريس ڪلب عمرڪوٽ اڳيان پهتا، ريلي جي اندر زبردست نعرا هنيا ويا، ڪشمير ٿيندو پاڪستان، اسين گهري وٺنداسين آزادي ۽ ڏيڻي پوندي آزادي ۽ پاڪستان فوج زنده باد جا نعرا هنيا ويا. تمام وڏي ريلي کي خطاب ڪندي ڊپٽي ڪمشنر عمرڪوٽ طاهر علي ميمڻ چيو ته پاڪستاني حڪومت ڪشميرين جي جدوجهد ۾ حمايت ڪندي آهي، اگر مقبوضه ڪشمير آزاد نه ٿيو ته اسين تيسيتائين چين سان نه ويهنداسين جيستائين ڪشمير پاڪستان نه ٿيندو. انهن چيو ته عمرڪوٽ جي پرامن عوام اڄ اهو ثابت ڪري ڏيکاريو ته هو ڪشميري ڀائرن جي جدوجهد ۾ انهن سان گڏ آهن. هنن وڌيڪ ڳالهائيندي چيو ته آئون پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن پاڪستان جي اڳواڻن، آفيسرن، سماجي ورڪرن، صحافين، استادن، شاگردن جو شڪر گذار آهيان جنھن يوم يڪجهتي ڪشمير ريلي ۾ وڏي تعداد ۾ اچي ڪشميري ڀائرن سان جيڪو يوم يڪجهتي ڪشمير جي حمايت جو اظهار ڪيو آهي. ڪشمير بني گا. جيسا ڪي آپ ڪو ياد هي ڪي هر سال هم ڪشمير يڪجهتي ڪا دن 5 فروري ڪو بڙي جوش و جذبي سي. ان وقت ڀارتي فوجيون ڪو ديکو ڪي هم ڇين ڪي لينگي آزادي وو ڪهتي هي هم ڇين ڪي لينگي آزادي لاکون قربانيان هوتي هي هم ني اپني بچون ڪي اپني بهنون ڪي اپني ڀائيون ڪي لاکون قرباني قبرستان ڪشمير ڪي شهدا سي ڀري هوئي ميري الله ميري الله ميري الله ميري الله تو ني وعده ڪيا هي ڪي جو جهاد ڪرين گي ان ڪو فتح نصيب حاصل هوگي يا الله آج هم دل سي دعا ڪرتي هين غيب سي.